Welcome to Time News Studios. You are watching 11 AM Bulletin. وزيراعظم شهباز شريف ۽ چين جي صدر شي جن پنگ سان ملاقات، ٻطرفو سهڪار ۽ اسٽريٽجڪ ڀائيواري وڌيڪ مضبوط بڻائڻ تي اتفاق. وزارت عظميٰ جو منصب سنڀالڻ بعد شهباز شريف جي اها پهرين چين ياترا آهي. وزيراعظم ۽ چيني صدر وچ ۾ بيجنگ ۾ ٿيل ملاقات دوران اقتصادي شعبن ۾ سهڪار ۽ ٻين معاملن تي ڳالهيون ٿيون. ٻنهي سربراهن سي پيڪ سميت ٻين شعبن ۾ گهڻ رخو سهڪار وڌائڻ تي به اتفاق ڪيو. وزيراعظم شهباز شريف چيني سيڙپڪارن ۽ پاڪستاني واپارين سان به ملاقاتون ڪندو. Islamabad high court P T I کي ڌرڻي جي اجازت نه ڏيڻ تي انتظاميا کي نوٽيس جاري ڪري ڇڏيا. اسلام آباد انتظاميا کان جواب طلب، عدالت جو چوڻ آهي ته اسلام آباد انتظاميا جا مجاز آفيسر سڀاڻي عدالت ۾ حاضر ٿي جواب پيش ڪن. ايف I A cipher معاملي ۽ foreign funding case ۾ P T I سربراهه عمران خان، شاهه محمود قريشي ۽ اسد عمر کي طلب ڪري ورتو. ايف I اي اختيارين پاران پي ٽي آء سربراهه ۽ شاهه محمود قريشي کي 3 نومبر تي پيش ٿيڻ جي هدايت، اسد عمر اڄ طلب. D G I S I ۽ D G I S P R جي پريس ڪانفرنس کي غلط رنگ ڏنو پيو وڃي، غدار لفظ کي پنهنجي مرضي مطابق استعمال ڪندڙن کي ان جي تشريح به ڪرڻ گهرجي. ڪاف ليگ سربراهه چوڌري شجاعت حسين جو چوڻ آهي ته لانگ مارچ ڪنهن به جماعت جو جمهوري حق آهي پر وڳوڙ يا انارڪي نه پکيڙڻ گهرجي، ان مان دشمن فائدو حاصل ڪري سگهن ٿا، پاڪ فوج ۽ انٽيليجنس ادارن جي ڪارڪردگي مان مطمئن آهيون. بڙا ثبوت نواز شريف صاحب ڪي بي گناهي ڪا ڪوئي اور هو نهين سڪتا جو عمران ني خود قوم ڪي سامني رکا. اگر آپ ڪو اسٽيبلشمينٽ ني يه ڪها ٿا تو جب آپ سي ثبوت مانگي گئي عدالت مين تو آپ ڪو يه ڪهه دينا چاهيي ٿا ڪي ميري پاس ثبوت صرف يهي هي ڪي ڪيونڪه مجهي اسٽيبلشمينٽ ني ڪها ٿا تو مين ني ڪهه ديا. ڪون سا N R O? N R O نهين مل رها نواز شريف ڪو آپ ڪي جهوٽون ڪي ڪلئي کل رهي هي. آپ ڪا وقت ختم هو چڪا هي. نواز شريف ڪو چئلينج ڪر رهي ٿي ڪي جهان سي مين اليڪشن لڙون تم اليڪشن لڙو آ ڪي وهان سي مين تمهين هرائون گا تم تو تب نواز شريف ڪو نهين هرا سڪي 2018 مين جب آر ٽي ايس ڪو بند ڪرنا پڙا نواز شريف ڪو تو ابي ليول پليئنگ فيلڊ ملي نهين هي جو تمهارا ليول هي وو اس دن سامني آئي گا جس دن نواز شريف اليڪٽورل فيلڊ مين انشاء الله تعالي واپس آئي گا. بهت جلد هم اس ڪو ليگلي ٽيڪ اپ ڪرين گي اور نواز شريف صاحب اپني ملڪ مين اپني لوگون ڪي درميان هونگي. پاڪستان نوز ڊائيو ڪيا هي نواز شريف صاحب ڪي نااهلي ڪي بعد پاڪستان اور نواز شريف اڪٺي نيچي گئي تو يه صرف جو جرم هي نا پاناما بينچ ني ڪيا هي پوري پاڪستان ني اس ڪي قيمت اس دن سي چڪاني شروع ڪي هي اور آپ ڪا ڪيا خيال هي جس ني اتنا بڙا جرم ڪيا هو وو چپ ڪر ڪي بچ ڪي نڪل جائي گا. ۽ پاناما بينچ جيڪو ڏوهه ڪيو آهي ان جي سزا رڳو نواز شريف نه پر سموري پاڪستان کي ملي. توهان ڇا سمجهو ٿا ته ايڏو ڏوهه ڪرڻ باوجود ڪو بچي نڪري ويندو؟ نواز شريف جي سزا خلاف عدالت ۾ جلد اپيل داخل ڪنداسين، هو جلد ڏيهه واپس اچي پنهنجي عوام سان گڏ هوندو. نواز ليگ جي مرڪزي نائب صدر مريم نواز جو چوڻ آهي ته نواز شريف جي بيگناهي جو ثبوت عمران خان جي بيان کان وڌيڪ ڪهڙو هوندو؟ اسٽيبلشمينٽ عمران خان کي پرچي ڏني ۽ هن عوام اڳيان پڙهي ڇڏي. کيس اها ڳالهه عدالت ۾ به ٻڌائڻ گهرجي ها. ارشد شريف جي قتل واقعي تي افسوس ٿيو، ڪميشن جي جاچ رپورٽ سامهون اچڻ تائين ڪنهن تي الزام نه هڻندس. رپورٽ عوام آڏو پڌري ٿيڻ گهرجي.